عملاں والے تر تر جاندے، غافل گوتے کھاندے۔ عملاں والے تر تر جاندے، غافل گوتے کھاندے۔ ڈبن نہیں دیندے محمد بخشا، کامل پیر جنہاں دے۔ السلام علیکم، امید کرنا کہ خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ دعا ہے کہ اللہ پاک تساں کی ہمیشہ ہسنا کھیلنا اور مسکرانا رکھے۔ جی بسم اللہ، اس ٹائم اساں موجود ہاں پلاک نے چھوٹے جے شہر دلڑ اندر، اور اس دلڑ شہر نی مناسبت نال جڑا جس دربار اندر اساں موجود ہاں، اس نا نام وی دلڑ شریف رکھیا گیا۔ تے اج اس دربار اندر سالانہ عرس نا انعقاد ہے حضرت میاں محمد آفتاب عالم بادشاہ سرکار نا۔ تے اج تساں کی عرس نا سارا ویو چیک کراساں۔ تے امید کرساں کہ جڑی اج نی ویڈیو بناساں تساں کی بہت ہی پسند آئیسی۔ ویڈیو شروع کرنے تو پہلے ایک تساں واسطے چھوٹی جی ریکویسٹ ہے کہ اگر تساں چینل کی سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کری چھوڑیا اور ساتھ ہی لگے بیل آئیکن کی بھی پریس کرنا نہ بھولیا ہے، ٹھیک ہے۔ کچھ لوگ اس کی آخنے میلہ اور کچھ لوگ اپنے زبان وچ، کئی لوگ عرس مبارک بھی آخنے۔ تے اج تساں کی اتھے کہنا ہے اس نا بڑے بڑے دور تو پورے آزاد کشمیر تو لوگ آئی رہے۔ ساڑے کیمرہ مین تساں کی چیک بھی کرائی سکنے۔ اس سائیڈ تساں تکی سکنے ہو سارا ویو اس نا۔ بڑے بڑے دور تو لوگ آئے ہن، کشمیر تو، پنڈی تو، اسلام آباد تو، ہر جگہ تو لوگ اچھنے۔ اس سائیڈ پار لنگر نا بھی انتظام ہے، انشاءاللہ اس لنگر والی سائیڈ بھی تساں کی کھڑساں۔ تے اس نا بھی سارا ویو چیک کراساں۔ تے ادھر میلہ ٹائپ بچیاں نے جھولے شولے وغیرہ سارا سین لگے ہے، ٹھیک ہے۔ اور دربار نے اندر بھی جلساں اور تساں کی مزار نی بھی دیدار نصیب کراساں اور مزار پر بھی حاضری دیساں۔ تے تساں تکی سکنے ہو سارا اس نا ویو۔ تے آؤ ہن بن جلساں تے بن اور بھی اس دربار نے بارے وچ مکمل انفارمیشن تساں کی دیساں۔ تے شروع کرنے آں پھر اج نا مزیدار ولاگ۔